السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو، ہسدے تے وسدے پئے ہوسو۔ ریسنٹلی ہک ویڈیو وائرل تھئی ہے ساری ساؤتھ پنجاب دی۔ شاید ساؤتھ پنجاب وچ جتنے وی دوست ہوسن، اوکوں ڄاݨدے ہوسن۔ ناں تاں میکوں نہیں آندا، جیکوں پیر سئیں دا ناں آندا ہووے تاں کمنٹ لازمی ݙسائے۔ جیڑھے او پیر سئیں جیڑھے دریا دے اتے ونڄ تے لیٹ پوندن، ایݙے کٹاؤ کوں روکی پیا، ایݙو ایکوں روکی پیا، اتھاں ہݨ پاݨی کائنا آسی۔ او پیر دی ڳالھ کریندا پیا میں۔ دریا نال کوئی مذاکرات نہیں پئے تھیندے، دریا کوں آہدن بس میں نہیں آوݨ ݙیوݨا ایݙے۔ جو مرضی تھی ونڄے، میں بس روکی پیا۔ اتھائیں کوئی پتہ نہیں ہوندی ہے کوئی جگہ، ہر جگہ تے بندہ دے مذاکرات کامیاب نہیں تھیندے، کہیں جا تے رنجش کمی پیشی ہوندی ہے۔ شاید جو دریا نال اتھاں کوئی مذاکرات صحیح ہے، او ہائی کوئی دریا دی دل آزاری تھئی ہوئی ہے شاید۔ دریا اوکوں سئیں کوں اندر گھن گھدے، چھک گھدے۔ بھلے اندر او ٻہہ کے مذاکرات ڳالھ کریندے ہیں، کیا چاہندے ہو تساں؟ اے تے خلیفے کھڑے ہن، شکر ہے، خوش قسمتی ساݙی، سئیں کوں ٻاہر چھک گھدے نے، بچا گھدے نے۔ تے اگر شاید خلیفے نہ ہوندے تے پچھے ایہو ادھے گھنٹے بعد اعلان تھی ویا کہ مذاکرات کامیاب تھی ڳئن، باقی کا اعلان بعد میں کیا جائے گا۔ تے اچھا، جس ٹائم پیر سئیں دریا دے وچ ڈھہے پن، خلیفے پکڑ گھدے، کڈھ گھدے نے، ول میں میڈیا تے خبراں آوݨ پئے ڳن کہ پیر سئیں ہوریں تے پیر سئیں اپݨا آ تے کوئی مذاکرات نہیں تھئے یا جیویں تھئے، ݙٹھے نے کہ ہݨ نیندے دریا۔ فوراً آ تے پریس کانفرنس کیتی نے کہ میݙا دریا نال کوئی تعلق کائنی، نہ میں ہݨ اوں پاسے وینداں۔ تاج رسول اللہ نے میں ہاں پیا، ہک کوڑ مارے، میں دریا سال کھن تھی ڳیا، مطلب میں دریا توں جا کے نہیں، مطلب دعا منگاں۔ نہ ہی میݙے کنے ایکسپیکٹیشنز رکھائے، نہ اے کہ میں ہݨ تہاکوں بچیساں، کٹاؤ کوں رکیساں۔ تو میں پیر سئیں کوں آہداں، ہݨ ضرورت تو تہاݙی ہݨ ہے، ہوں ویلے تو دریا کوں روکی پئے وے، ہݨ تو سیلاب آ ڳئے، فلڈ آ ڳئے، ہݨ مطلب کہ تہاݙی زیادہ اشد ضرورت ہے۔ تساں پریس کانفرنس پہلے کر ݙتی ہے کہ مذاکرات نہیں تھئے سارے کامیاب، لہذا ہݨ میں اوݙے ونڄݨ چھوڑ ݙتے۔ میکوں لڳدے پیر کوں ذرا صحیح او دریا چھکیا جو ہے نا، گٹکݨی شٹکݨی آ ڳئی ہے پیر کوں، شودا فوراً ہو ڳیا۔ ہݨ بس ایندا دماغ پھر ڳئے، اے کوئی ڳالھ نہیں منیندا دریا ہݨ، لہذا میں اپݨے آپ کوں سیو کراں۔ ہݨ چلو خلیفے موقع تے کھڑے ہن، میں کریم آبڑ کتا۔ ویسے ݙیکھو، آ پیر دی ہر چوتھی ویڈیو آئی پئی ہوندی ہے، ہر چوتھی ویڈیو چ پیر ڳیا تے اڳوں ستا پیا پاݨی دے کہ نہیں، ایݙے تیکوں پرمیشن کائنی، ایݙے توں نہ ٹلاؤ ہوئی۔ تو بس اینجھا کوئی واقعہ بݨے، پیر صاحب شودے نے دریا پریس کانفرنس کروائی ہے کہ ہݨ توں اے ویڈیو پیغام ݙے کہ میݙا اوݙے کوئی تعلق کائنی، میں نہ وینداں، نہ میݙے کنے کوئی اینجھا کوئی ہݨ امید رکھائے۔ اینجھے کوئی ساݙے منطق ہن، اینجھا کوئی سسٹم ہے، میݙی سمجھ کنے تو ٻاہر ہے۔ سئیں ہوریں ول پچھے ویڈیو پیغام تے ݙسائی وی پئن کہ میں الحمدللہ سیف ہاں، تہاکوں خوش تھیوݨ دی ضرورت نہیں، سوری، پریشان تھیوݨ دی ضرورت نہیں۔ میں اے ٻیٹھا تھیا، اے جئیں وی ویڈیو لئی ہے، فیک لئی نے۔ ہک دفعہ صرف خبراں چلݨ پئے ڳن کہ سئیں ہوریں دریا نال لڳے ڳئن، کوئی پتہ نہیں، انٹل کوئی نیوز وی آندیاں رہ ڳئن۔ تے کافی پریشان ہاسے، پیر سئیں ہن ساݙے کہ پتہ نہیں کیا تھیندے۔ او شکر ہے جو پیر سئیں خود ویڈیو پیغام ݙتے، کوئی ہن تے میرے خیال پریشان مرجھائے ٻیٹھے ہن، پتہ نہیں کوئی واقعہ سچ ہے یا جھوٹ ہے کہ میں ہمی زندہ، ݙیکھو میں ٻیٹھا تھیا، پریشان نہ تھیوو، کوئی ڳالھ نہیں، ہوندا رہ ویندے۔ کیونکہ مسئلہ پتہ ہی کیا ہے، مسئلہ اے ہے جو پیر سئیں ہے ہک، دریا کہیں ویلے کٹاؤ کریندا پئے، لیے کنے، کہیں ویلے جامپور کنے، کہیں ویلے کوٹ مٹھݨ۔ پیر سئیں کتھاں کتھاں ونڄن، کتھوں کتھوں جھلن دریا کوں؟ دریا تے کتھاؤں ونڄ تے شروع تھی ویندے۔ جیڑھے ایریا تک پیر سئیں کور کر سڳدن تے کریندن، باقی پچھے ول دریا ڄاݨے تے خدا ڄاݨے۔ تے اے باقی پیری مریدی اے بعد دا معاملہ ہے۔ ایں ٹائم ساؤتھ پنجاب وچ دریائی پاݨی دا ریلا، فلڈ ٻہوں ہیوی گزردا پئے۔ اپݨی احتیاط کرݨی چاہیدی ہے، جتھوں ادارہ روک ݙیوے، جتھوں کوئی مطلب کہ خطرے دی ڳالھ ہووے، بندہ ٹائمو ٹائم اپݨے آپ کوں سیو کرے۔ اے پیر شیر، اے باقی معاملات بعد دا حصہ ہے، ݙٹھے ویسن۔ سب توں پہلے اپݨے آپ کوں سیو کرݨا چاہیدا ہے۔ اللہ پاک ساریں کوں اپݨے حفظ و امان رکھے، دعائیں چ یاد رکھیے۔ اللہ حافظ۔